ڪيڏانهن پيو وڃين؟ اڙي اهو پاڻ واري سيٺ جون ڏاچيون آهن نه، ان جو ڦر بيمار ٿي پيو آهي، هڪڙو صفا مرڻ تي آ. وڃي نڀاڳي ارب کي ٻڌاء ته يڪدم ڊاڪٽر وٺي اچ. اهو ٺيڪ آ، ٺيڪ آ، وڃان ٿو، تون وڃ جيسين. آئون وڃي سنڀال ڪيان ٿو. ها وڃ وڃ. هن ڀاڳي کي آئون چوان ڇا، ڏاچي جو ڦر بيمار ٿي پيو آ، ڏاچي سمجهي نه ٿو ڇا؟ اسان کي ٻولي اچي ڪانه، هتي اچي ڦاٿا آهيون اسان پاڻ. وڃانس ٿو. ڪالا چشما تون يار نه لايو اڳي ڪهڙا گهٽ سهڻي او اڳي ڪهڙا گهٽ سهڻي. صاحب ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ تون رڳو نچڻ ۾ پورو آهين. هو توڏو بيمار ٿي پيو آ. توڏو توڏو ڏاچي جو ڦر. هنس مڙس. هو ڦر ڪونهي ڏاچي هو ائين ڪندي آ بڙچڪ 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 اها ڏاچي ان جو ڦرڙو ڦرڙو اهو بيمار ٿي پيو آ. اڙا ڪا خبر اٿو. هنس. اينسو ڇا اينسو یہ جو نه ڏاچي کا ڦر ڏاچي کا ڦر جو هي بچا بچا بيمار شمڙو. شمڙو وري ڪهڙو شمڙو ڏاچي ڏاچي. هڻ سگهندو. ڪيئن سمجهايان ڏاچي اٺ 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 جو پٽ ان جو پٽ بيمار ٿي پيو آ. مرسڙو. ڪهڙي ٻولي صاحب توهان ڪڏهن اهو پٽ ٻٽ ڪونه ڄڻيو آهي ڇا توهان کي ڪو ٻچو اٿئي ڪونه ڇا. الا بي بي حيا حيا. حيا حيا کي ڇڏ هو اٺ پاڻ وارو اٺ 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 اونبا اٺ جو اهو ٻچو بيمار ٿي پيو آهي. الا بي بي حيا حيا. وڃ ري او بيمار ٿي پيو هن کي اسپتال وٺي وڃو سوئي سوئي ٽون ٽون. الا بي بي حيا حيا. وڃ بي مان اچان ٿو هڪڙي منٽ ۾. ادا هيڏا هيڏا هيڏا. ماري ئي دي. چاچي کي سمجهائي ٻولي منهنجي سمجهي ئي نٿو. توکي ڪلاڪ ٿيو آ اڃا تائين اها سمجهائي ڪونه سگهيو هي ڳالهه. بابا هن کي چوان پيو هي ڏاچي جو ٻچو. ڏاچي جو ٻچو مري ٿو صفا. اهو ئي نٿو سمجهي. پري ٿي تون. او ميرا بچا کانا خراب تمهين پهلي پتا.